वक्त भरजी आयो आहे उमर वडी थी वई आहे मिठा साईं मौत मथो बीठो आहे आगाह अपने मौत से कोई बशर नहीं सामान सौ बरस का पल की खबर नहीं सवन कवरन जो घर में सामान आ पल जो पतो कोन है इन्हीं जला कोशिश को अज वक्त आ रोई राने खेराजी को درود کریم مصطفیٰ تے کثرت سان پڑھو تے انشاءاللہ تعالی سکرات ایندی ویندی زبان میں کلمہ شروع اللہ اثر پہ جی ہو دل تے ربنا وتقبل منا انک انت السمیع العلیم تب علینا انک انت التواب الرحیم اللهم صل علی سیدنا محمد النبی الامی الطاہر المطہر وعلى آله وسلم اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار اللهم اغفر لي وارحمني تب علي إنك أنت التواب الرحيم يا قاضي الحاجات يا مفتح الأبواب حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم مجا مولا نے غریب جی پارت اج گھرڑا پجا سڑے مجا مولا سارے دے پیادل میدان میں تے پتا ہے رب کے راضی کرن لا مجا مولا تو جو کلام کرن تے پاچی رہوا ہے ان جو دلی آباد کر پاجی محبت پاجی معرفت عطا کر اسا جی نسبت اسا جو واسطو پیارے حبیب سا آخری دم تے قائم دار رکھ صلی اللہ علیہ خير خلقه سيدنا محمد وعلى آله وأهل بيته صحابه أجمعين آمين بجاه سيد المرسلين لا إله إلا الله